السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کروں نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ تقریباً موسم دا حال حویلہ اسلام آباد دے وچ خوشگوار موسم ہے۔ رات دی بارش تھیندی پئی ہے اور وقفے وقفے نال، کہیں ویلے تیز، کہیں ویلے ہلکی۔ اڄ اسلام آباد دے وچ شدید بارش ہے۔ مختلف سیکٹر وچ تاں بدل ایویں سمجھو کھل کے وس ڳئے۔ راولپنڈی وچ ہی موسلا دھار بارش تھئی ہے، نشیبی علاقے دے وچ پاݨی جمع تھی ڳئے۔ واسا دا عملہ الرٹ رہ ڳئے۔ نالہ لئی سمیت ݙوجھے برساتی نالے دی مانیٹرنگ وی رات بھر جاری رہ ڳئی ہے۔ اسلام آباد وچ سب توں زیادہ بارش گولڑہ اتے E11 دے وچ 84 ملی میٹر ریکارڈ تھئی ہے۔ سید پور ولیج دے وچ 44 ملی میٹر، پیر ودھائی وچ 41 ملی میٹر تے سیکٹر H8 دے وچ 40 ملی میٹر بارش ریکارڈ تھئی ہے۔ I-12 وچ 36 ملی میٹر بارش ریکارڈ کیتی ہے محکمہ موسمیات دے مطابق۔ اے ریکارڈ ہے سارا۔ ایں توں علاوہ پنجاب دے بالائی تے خیبر پختونخوا دے وی کئی شہراں دے وچ اڄ بارش تھئی ہے۔ مزید وی بارش دی پیش گوئی ہے اڄ پنجاب وچ، خیبر پختونخوا دے وچ، گلگت بلتستان دے وچ، کشمیر دے وچ۔ NDMA 3 اگست تک بارشیں دی پیش گوئی کر چکے۔ پہاڑی علاقیں وچ لینڈ سلائیڈنگ دا خدشہ وی موجود ہے۔ ایں توں علاوہ ملک دے مختلف شہراں دے وچ اڄ رات تقریباً 2 وڄ کے 10، 11 منٹ دے اتے ہک شدید زلزلے دے جھٹکے وی محسوس تھئن۔ 5.4 شدت دا اے زلزلہ ہا۔ لاہور، اسلام آباد، راولپنڈی، مری، سیالکوٹ، گوجرانوالہ، قصور، سرگودھا، پشاور، مردان، چارسدہ، دیر بالا، شانگلہ، بالاکوٹ تے ہری پور سمیت کئی علاقیں دے وچ اے جھٹکے محسوس کیتے ڳئے۔ آزاد کشمیر تے گلگت بلتستان دے مختلف علاقیں وچ وی زلزلے دے جھٹکے محسوس کیتے ڳئے۔ زلزلے دی گہرائی 102 کلومیٹر اتے مرکز افغانستان وچ ہندوکش دا پہاڑی سلسلہ ݙسیا ڳئے۔ اے ہے جناب موسم دی حال حویلہ، بارش دی صورتحال۔ اینجھے ویلے وی موسم انتہائی ایویں سمجھو خوشگوار ہے، بارش دا موسم ہے، بادل ہن، ہوا ہے ٹھڈی ٻاہر۔ تے تہاکوں ایں ویڈیو دے وچ وی نظر آندا پیا ہوسی کہ موسم کتنا نکھریا کھڑے، درخت دھوتے دھوالے کھڑن، شاندار موسم ہے۔ موسم دی ڳالھ ہے تے ہݨ تھوڑی جی ڳالھ کریجے اسلام آباد دے وچ، راجدھانی دے وچ خبراں کیا ہن؟ اڄ جیڑھا ہے ایران دے صدر جیڑھا ہے ݙو روزہ دورے دے اتے پاکستان پڄدے پئن۔ ترجمان دفتر خارجہ دے مطابق ایرانی وزیر خارجہ سمیت اعلیٰ سطح دا ہک وفد وی ایرانی صدر دے نال پاکستان آندا پئے۔ ایرانی صدر دی صدر مملکت آصف علی زرداری نال ملاقات تھیسی۔ وزیر اعظم شہباز شریف نال وفود دی سطح تے مذاکرات تھیسن۔ ایرانی صدر مسعود پزشکیان دا بطور ایرانی صدر اے پاکستان دا پہلا سرکاری دورہ ہے۔ خیال راہوے جو اے دورہ اوں ویلے تھیندا پئے جیڑھے ویلے کجھ ݙینہہ پہلے پچھلے مہینے ہی ایران اسرائیل جنگ جیڑھی تھئی ہئی، اوندے وچ پاکستان ایران دا بھرپور ساتھ ݙتا تے ایران دے پارلیمان سمیت ایران the media, Iran دے لوگ پاکستان دے شکر گزار وی ہن۔ تے اڄ وی اے دورہ وی اوں شکر گزاری دے حوالے نال اہم ہے۔ ایران دا ہک وفد آلریڈی اتھاں موجود ہے۔ ایرانی میڈیا نال وابستہ کجھ لوگ پچھلے کئی ݙینہاں توں اسلام آباد دے وچ ہن۔ او اتھاں مختلف میڈیا ہاؤسز دا وی دورہ کیتے انہاں نے، مختلف ورکشاپ دے وچ تھنک ٹینکس نال میل ملاقاتاں وی تھئن انہاں دیاں۔ تے انہاں دا خیال وی اے ہے کہ ایرانی صدر جیڑھا ہے پاکستان دے وچ اے جیڑھا دورہ کریندے پئن، اے ایران اسرائیل جنگ دے وچ جیڑھا پاکستان نے ایران دا غیر مشروط ساتھ ݙتے، اوندی شکر گزاری کیتے، اظہار تشکر کیتے، شکریہ ادا کرݨ واسطے ایرانی صدر پاکستان آندے پئن، تاں جو پاکستان دی ریاست، حکومت تے پاکستان دے عوام دا او شکریہ ادا کر سڳن۔ ایندے نال نال ایران تے پاکستان دے درمیان مختلف شعبیاں دے وچ تعاون دے معاہدے وی متوقع ہن۔ اے سارا ڳالھیں ظاہر ہے جیڑھے ویلے دورہ ہوسی، اوندے وچ مزید اپڈیٹس جیڑھے ہن، او تہاݙے نال سانجھا کریسوں۔ اے تاں تھی ڳئی جناب ایرانی صدر دے حوالے نال دورے دی ڳالھ۔ تے ایں توں علاوہ کل تہاکوں میں ݙسیا کہ پاکستان تے روس، پاکستان تے امریکہ دے حوالے نال جیڑھا معاہدہ ہا ٹیرف دے اتے، او تھی ڳیا۔ پاکستان دے اتے 19% ٹیرف لا ݙتا ڳیا، بھارت دے اتے 25% ٹیرف لڳے، بنگلہ دیش تے 20% لڳے۔ جنوبی ایشیا چ پاکستان واحد ملک ہے جیندے وچ سب توں گھٹ ٹیرف عائد کیتا ڳیا۔ ایہدا ہݨ کتنا فائدہ چیندن پاکستانی برآمد کنندگان، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ تے ݙیکھسوں کہ کیا ایندا فائدہ ہوندے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ جیڑھا ہے، ہک بیان، اڄ کل او سوشل میڈیا تے ٻہوں ایکٹیو ہن، متحرک ہن، انہاں نے ہک بیان ݙتے کہ ساکوں اطلاع ملی ہے کہ بھارت ہݨ روس توں تیل نہیں پیا گھندا۔ اے ہک ٻیا بیان ہے۔ اگر انہاں نے آکھیا اے ڳالھ درست ہے تاں اے ٻہوں چنڳا قدم ہے۔ میݙی سمجھ دے مطابق بھارت ہݨ روس توں تیل گھنسی وی کوئے نہ۔ میں نہیں ڄاݨدا جو اے درست ہے یا کوئے نہ۔ اگر اے ایویں ہے تاں اے ہک چنڳا قدم ہے۔ میں ݙیکھساں جو اڳوں کیا تھیندے۔ ظاہر ہے، اے خبر وی ہے کہ جیڑھا ٹیرف دا معاہدہ بھارت تے امریکہ دا ہے، اوکوں فی الحال جیڑھا ہے، اوکوں سیز کر ݙتا ڳئے، فریز کر ݙتا ڳئے۔ غالباً کجھ مذاکرات ٻئے وی تھیندے پئن، ہو سڳدے اوندے وچ ٹیرف دے وچ ولا کوئی کمی بیشی دا کوئی سلسلہ بݨے، کوئی ڳالھ سامݨے آوے۔ بہرحال جو وی ہوسی، اے تہاکوں اپڈیٹ کریسوں ایں سارے معاملے دے وچ۔ تے ایں توں علاوہ پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ دا 75واں یوم تاسیس اڄ کراچی دے وچ منایا ویندا پئے۔ پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ دی جیڑھی مرکزی باڈی ہے تے پی if you جے دے ڈیلیگیٹس ہن، اے سارے دے سارے اینجھے ویلے کراچی دے وچ موجود ہن تے کراچی دے وچ تقریبات کلوکیاں شروع تھی چکن۔ کل شام کوں وزیر اعلیٰ ہاؤس سندھ دے وچ پی if you جے دے اعزاز دے وچ وزیر اعلیٰ سندھ نے ہک عشائیہ ݙتا، جیندے وچ پاکستان پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری وی شریک ہن۔ انہاں ایں موقع تے خطاب وی کیتے۔ انہاں آکھیا جو پاکستان ایئر فورس بھارت کوں 6-0 توں شکست ݙتی ہئی۔ پاک بھارت جنگ وچ پاکستانی میڈیا انتہائی اہم کردار ادا کیتا ہا۔ بھارتی میڈیا پروپیگنڈا کیتے، پاکستانی میڈیا اپݨی ساکھ برقرار رکھی ہے۔ ڈیجیٹل میڈیا دے دوست پاکستان دا اثاثہ ثابت تھئن۔ بھارت ڈس انفارمیشن تے پروپیگنڈے دے سوا کجھ نہیں کیتا تے بھارتی میڈیا جیڑھا ہے دنیا بھر دے وچ رسوا وی تھئے تے بھارتی میڈیا نے بھارت کوں وی دنیا بھر دے وچ رسوا کیتے۔ اے ہے جناب خبر۔ اڄ پی if you جے دے ٻیاں تقریبات وی ہوسن، اوندا حال وی لوے تہاکوں ݙیسوں۔ ایں توں علاوہ کل آل پارٹیز کانفرنس ہئی ݙو روزہ، جیندے وچ تحریک تحفظ آئین پاکستان بݨائی ہے اپوزیشن جماعتیں نے، جیندے وچ پی ٹی I ہے، پشتونخوا ملی عوامی پارٹی ہے، باقی پارٹیاں وی ہن، شاہد خاقان عباسی تے مفتاح اسماعیل دی جیڑھی عوام پاکستان پارٹی انہاں نے بݨائی ہوئی ہے۔ او مزید جیڑھیاں کجھ پارٹیاں ہن پاکستان دیاں، جیڑھیاں ایں ویلے اپوزیشن دے وچ ہن، انہاں دے نمائندگان نے شرکت کیتی ہے۔ انہاں نے اے الزام وی لایا کہ انہاں کوں اسلام آباد دے وچ اے تقریب نہیں کرݨ ݙتی ڳئی، تے ول انہاں نے اے تقریب جیڑھی ہے علی مصطفیٰ نواز کھوکھر جیڑھا ہے، اوندے فارم ہاؤس تے ونڄ کے کرݨی پئے ڳئی ہے، ترامنی آلے پاسے۔ تے او اختتام پذیر تھی ڳئی ہے۔ اوندا اعلامیہ جاری تھئے۔ اپوزیشن جماعتاں ملک دے وچ نویں میثاق تے گرینڈ ڈائیلاگ دا مطالبہ کر ݙتے۔ تحریک تحفظ آئین پاکستان آل پارٹیز کانفرنس دا اعلامیہ جاری تھئے۔ اعلامیے اچ آکھیا ڳئے جو حکومت ملک توں اپوزیشن دا مکمل خاتمہ چاہندی ہے، انتقام دا نظام ختم کرݨ دا مطالبہ کریندے ہیں، نظام انصاف کوں اصلاحات دی نہیں، آزادی دی ضرورت ہے۔ 26ویں آئینی ترمیم کوں فوری طور دے اتے ختم کیتا ونڄے، ملک اچ آزاد اتے بااختیار الیکشن کمیشن قائم کیتا ونڄے۔ فیئر ٹرائل دے آئینی حق توں انحراف کہیں صورت اچ قبول کوئی نہیں۔ اے حکومت جیڑھی ہے، میڈیا کوں دباوݨ دی کوشش کریندی پئی ہے، اپوزیشن جماعتیں کوں دباوݨ دی کوشش کریندی پئی ہے، سیاسی کارکنان کوں سزائیں ݙتیاں ویندیاں پئن۔ اوں کانفرنس دے وچ جیڑھیاں تقاریر تھئن، اوندے وچ ظاہر ہے جیڑھے حالیہ سزائیں ہن، انسداد دہشت گردی عدالت سرگودھا فیصل آباد دی طرفوں، تے جیندے وچ 200 توں زائد پاکستان تحریک انصاف دے کارکناں تے 10، 11 لیڈران وی ہن، اراکین قومی تے صوبائی اسمبلی وی ہن، سینیٹر وی ہن، جیندے وچ شبلی فراز اپوزیشن لیڈر، وݙے وݙے لوک ہن، نامور لوک ہن، جنہاں کوں 10، 10 سال دی سزا ݙتی ڳئی ہے۔ اوندے اتے شدید تنقید دا نشانہ بݨائے پاکستان دے نظام انصاف کوں، پاکستان دے پراسیکیوشن دے نظام کوں، پاکستان دے وچ جیڑھا سلسلہ چلدا پئے اپوزیشن جماعتیں کوں دباوݨ دا، سیاسی جماعتیں کوں دباوݨ دا، میڈیا کوں دباوݨ دا، کیونکہ میڈیا دے نمائندگان وی موجود ہن اتھاں، انہاں نے وی ایہ ڳالھ کیتی ہے کہ میڈیا کوں آزادی ݙتے بغیر ملک دے وچ جمہوریت نہیں پھل تے ودھ سڳدی۔ اگر جمہوری طور تے تساں ملک کوں چلاوݨے تاں ول تہاکوں میڈیا کوں آزادی ݙیوݨی پوسی۔ وزیر اطلاعات عطا تارڑ صاحب اپوزیشن جماعتیں دے اعلامیے کوں مضحکہ خیز قرار ݙتے تے آکھیے جو اپوزیشن ملک دی ترقی جیڑھا ہے نہیں ݙیکھݨ چاہندی، اپوزیشن کوں ملک دی ترقی ہضم نہیں پئی تھیندی، انہیں دی کوئی پالیسی کوئی نہیں، ذہنی بیماری دا شکار تھی چکے نے سب دے سب۔ اپوزیشن دے کولوں دلائل تے حقائق بالکل کوئی نہ ہن۔ انہیں دے کولوں آکھݨ کوں کجھ ہا وی کائنا، اے صرف تنقید کریندن۔ کاش اے لوگ ذاتیات دے بجائے ملکی معیشت دی ڳالھ مہاڑ کریندے۔ 9 مئی دے جیڑھے کیسز ہن، او آئین اتے قانون دے مطابق چلائے ڳئے ہن تے اے جیڑھیاں سزائیں تھئن، تمام دے تمام قانونی سزائیں ہن۔ ذاتی مفاد دی خاطر اپوزیشن دیاں چیخاں نکلدیاں پئن۔ اے ہے جناب سیاسی ڳالھ مہاڑ، سیاست دی ڳالھ مہاڑ۔ باقی تہاکوں میں ݙسے کہ ایرانی صدر آندے پئن تہاݙے سامݨے، کشمیر چوک تے پہنچ ڳئے، وݙے وݙے ہورڈنگ لڳے کھڑن۔ صدر مملکت ایران دے روحانی پیشوا آیت اللہ خامنہ ای، ایرانی صدر مسعود پزشکیان، وزیر اعظم شہباز شریف صاحب دے قداور پورٹریٹ جیڑھا ہے آویزاں ہن مختلف چوک چوراہیں دے اتے۔ 2 روزہ دورہ ہے۔ ایندا حال ویلو تہاکوں ݙیسوں شام کوں۔ شام تک تساں ݙیوݨی ہے میکوں اجازت، تے میں تہاݙے کولوں ویندے ویندے ہک درخواست کیتی ویساں کہ میݙے ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں فیس بک تے شیئر کرائے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب تے شیئر کیتی ونڄے۔ اگر تساں اے ولاگ ٹویٹر یا ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں ایکس تے شیئر کرائے۔ دے نال ہی اے وی آکھساں کہ چینل کوں لازمی سبسکرائب کرائے۔ یوٹیوب تے ڈیلی سویل جیڑھا چینل ہے، ایکوں لازمی سبسکرائب کرو تے نال ایکوں شیئر وی کرو تاکہ ٻئے لوگ جوائن کر سکن۔ شام تک اجازت، رب سوہݨے دے حوالے۔